جݙوں آپاں اللہ دے ادھر بھروسہ کریندے ہیں، جݙوں آپاں اللہ دے بندے ہن، اوندے واسطے اللہ دے بندے ہن، اوندے واسطے آپاں جیوݨ دے سارے باتاں آپاں اوکوں آکھ سڳدے ہیں۔ گھریلو معاملے تے ہک آدمی کوں گھر سے سارے لوکاں نے مانن تاں ڈھیر اچھی بات ہے۔ ہک نی آدمی ڳݨدے آلے آپاندی جوابداری دور رکھݨ دے واسطے ݙیوݨا گھنݨا راہوݨا ہی پوندا ہے۔ آپاں کوں خوش کرݨ دے واسطے جے بات اللہ نے آپاں کوں ݙتی ہن، اوندے آپاں خوش ہیں۔ ای اللہ کوں آکھیندے ضرور ہے، مچھی، پرندے، ای سارے باتاں اللہ نے آپاں دے واسطے بݨائے ہن۔ آپاں دے فائدے دے واسطے اونی پول بݨائی۔ تاں دماغ نہ آپاں دے جینیاں آپاں کوں اچھا ہے، اوندے واسطے آپاں اوندا احسان داری رکھݨا پوندا۔ ایمڈیا کجھ اڑچن راہندن کہ آپاں کوں خود غرض راہندی ہے۔ جݙوں آپاں آپاں دے اللہ کوں آپاں نے کجھ باتاں منگے ہن، آپاں دی اولاد آپاں کوں راہوݨ کوں منگدے ہن۔ جݙوں آپاں ݙینیاں جے باتاں ٻال ٻچیاں کوں برے راہندن، او آپاں کوں نی ݙیندے۔ جݙوں آپاں اللہ کوں برے باتاں منگنے تاں او آپاں کوں اچھے باتاں کیوں ݙیسی؟ تساں کوں بھروسہ ہے کیا؟ تاں او اللہ کوں آکھو کہ یقین کیوں کر کرے؟ ایندے واسطے اللہ کوں معلوم ہے کہ مدد کرݨ دے واسطے آپاں نے اللہ کوں رکھݨ دا تساں کوں عقل ہووے کیا؟ تاں تساں صاف اللہ کوں آکھو، جے خدا جے کھیندا ہے، او ساریاں کوں ݙیندا ہے۔ تساں نے بری بات کیتی ہے کیا؟ اوندے بابت تساں کوں ناراضی ہے کیا؟ اللہ کوں آکھو کہ اساں کوں معاف کر، تاں تساں دے واسطے او رحم اچھے کریسی۔ ہر روز آپاں اللہ کوں دعا منگݨا ضروری ہے۔ جݙوں آپاں چلنیاں کیا کرینیاں، آپاں گھراں وینیاں وقت کبھی بھی جگہ آپاں اللہ نال باتاں کر سڳنیاں۔ جو او باتاں کریندے ہن، او سارے آکھݨ دے سݨ دے سڳدا ہے۔ اوکوں ساری زبان سمجھدی ہے۔ او سارے دنیا دے ادھر محبت رکھیندا ہے۔ اوندے واسطے بجائے او ڈھیر لوکاں دی راستہ ݙیکھدا ہے۔ لوک اوندا باتاں کریندے ہن، پھر بھی آپاں یسوع دے ادھر بھروسہ رکھݨا پوندا ہے، پھر بھی آپاں دی سݨدا ہے۔ خدا تعالیٰ، اساں تساں دے جگہ آندے ہن، کیونکہ اساں پاپی ہن۔ اساں دے دل کوں کھول ݙے اور اساں دی دعا کوں توں سݨ الے قبول کر۔ توں اساں دے دل دا راجا بݨ، کیونکہ میں پچھݨیندا تیݙے وچن تے لکھیا ہے، توں سارے گنہگاراں دے واسطے اور سارے دے واسطے زندگی ݙتی ہے۔ اساں تیݙے جگہ آندے ہن اور اساں کوں قبول کر۔ آمین۔